بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على أشرف المرسلين. في إطار منتدى الذاكرة الذي تنظم جريدة المجاهد وجمعية مشعل الشهيد، وبمناسبة الذكرى الأولى لترسيم يناير كعيد وطني، نتشرف كثيرا باستضافة السيد سي الهاشمي عصاد الأمين العام للمحافظة السامية الأمازيغية، وكذلك أخونا وصديقنا سي حارش اللي هو باحث، نقول باحث في التاريخ وخاصة في الأمازيغية. وكما جرت العادة هذه المرة نقول لكم السقاس نقاز، كل عام وانتم بخير. طبعا يشرفنا كثيرا أن تحضر معنا أختنا كريمة لأول مرة اللي راح تنشط، نتمنى لها عام سعيد إن شاء الله، واللي راح تنشط معنا هذه المنتديات، وإن شاء الله نتعاونوا بكل ما فيه الخير في هذه المناسبات. وكما جرت العادة ونحن ربما في أول العدد الثاني من منتدى الذاكرة لهذه السنة، بعد الأسبوع اللي فات وين كنا خصصناه للعقيد عبد الحفيظ بوصوف، اليوم كما قلت نحيي الذكرى الأولى لترسيم يناير كعيد وطني. وبداية ننصت وإياكم إلى فاتحة الكتاب ترحما على أرواح شهدائنا الأطهار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أمين. صدق الله العظيم. والآن نستمع النشيد الوطني. إذا كما قلت معنا الأخت كريمة هي رانا ضياف عندها اليوم، ترحب بضيوفها. تفضلي أخت كريمة. Bonjour, bienvenue à tous. مرحبا يسون أزول فلاون. Nous sommes ravis de recevoir aujourd'hui le secrétaire général du Haut Commissariat à la Mazérité. Nous allons essayer de comprendre avec lui le sens de cette officialisation de la célébration du jour de Yenaïr. Je lui donne la parole. Merci merci pour sa présence. À vous, Monsieur Saad. بسم الله الرحمن الرحيم. نتزورا إلمند نسقاس مينوث هذا أذكر إيودان نسقاموني كنتي مزغان إيودو الجزائريين سيسمو كعقال نسقاموني كنتي مزغان ذا سقاس لهنا ذا سقاس التلويث
ذا سكواس الخير ونطي خير وكن ثمرتنا أتجوج أتسفي مانيس. عام سعيد للشعب الجزائري، عام فال خير 2019 يكون سنة جهد، سنة هناء وسعادة لكل المواطنين. حضورنا في منتدى المجاهد بدعوة من جمعية مشعل الشهيد مناسبة لنستحضر مسار ترقية اللغة والثقافة الأمازيغية في الجزائر، مناسبة لتقديم حصريا يعني برمجة الاحتفال الرسمي والوطني ليناير لإخذاء شعار جذور تنوع ووحدة، وهذا عنوان هذا المنتدى باقتراح من الأخ سي عباد، شكرا. وكذلك مناسبة أن نتواصل مع الصحافة الوطنية لنقدم يعني هذا تقييم سنة 2018. مجهود بدأ يبرز والثمرة بدأت تبرز من خلال هذه المكاسب التي تحققت منذ دسترة اللغة الأمازيغية في 2016 بفضل نضال أجيال من أجل الاعتراف باللغة والثقافة الأمازيغية، وبفضل حنكة وبعد بصر فخامة رئيس الجمهورية الذي أسدى تعليمات وقدم كل الدعم والسند لترقية اللغة والثقافة الأمازيغية في الجزائر. وهذا ما يعني أكدته آخر قراراته في الاجتماع الوزاري يوم 27 ديسمبر 2017 اللي هي 3 قرارات واضحة المعالم. القرار الأول هو التعميم استعمال اللغة الأمازيغية في المنظومة الوطنية. القرار الثاني هو إعداد مشروع قانون عضوي لإنشاء الأكاديمية، ومناسبة باش نتكلموا على هذا المكسب آخر الذي بالأمس تم الإعلان عن ميلاد المجمع الجزائري للغة الأمازيغية. والقرار الثاني هو رفع شأن الموروث يناير اللي هو عيد مشترك لكل الجزائريين بإعادة النظر في الرزنامة الرسمية للأعياد الوطنية. وهذه السنة نحتفل بالسنة الأولى لعيد يناير، عيد كل الجزائريين. النقطة الأولى أريد أن أقدم يعني في عجالة، كل واحد عنده يعني المطوية، البرمجة تاع الاحتفال الرسمي والوطني بيناير. بغينا أولا ترجمة البعد الوطني من خلال تواجد المحافظة السامية الأمازيغية في كل ولايات الوطن. كل إطارات المحافظة السامية الأمازيغية متواجدة في الميدان لتنشيط هذا الحفل على مستوى أغلب الولايات، وحتى في الجزائر العميقة مع الجمعية الثقافية الأمازيغية اللي هي شركة المحافظة السامية الأمازيغية. أكثر من 914 جمعية تعمل مع المحافظة السامية الأمازيغية. كذلك البرمجة عندها ميزة أن هناك محتوى باش نوضحوا الصورة اللي لازم تمشي عليها مؤسسات الدولة فيما يخص التكفل بالتراث اللامادي والتكفل باللغة الأمازيغية. بالأمس كنت في ولاية الأغواط الانطلاقة الرسمية لهذا الاحتفال، كان احتفال مميز من خلال حضور المجتمع المدني، حضور السلطات، وكانت المحطة الأولى هو تدشين مجموعة من الواجهات مدونة باللغة الأمازيغية، وهذا أيضا يضاف كمكسب بفضل التنسيق مع وزارة الداخلية والجماعات المحلية. أسديت تعليمة إلى ولاة الجمهورية لتدوين اللغة الأمازيغية على مستوى كل الواجهات المرفق العمومي بما فيه مقرات الولايات، مقرات الدوائر، البلديات إلى آخره. بمناسبة يناير سوف تعمم هذه التجربة. كذلك البرمجة مميزة من خلال تواجد والتواصل حول يناير وحول البعد التاريخي. وعلى هذه دعيت الأستاذ حارش محمد الهادي اللي هو خبير في التاريخ في الحضارات القديمة، لأن مسؤوليتنا باش أيضا نوصلوا هذه المعلومات
نتواصلوا حول المعرفة التاريخية، لأن شاع الغلط في بعض من الأمور لازم نوضحوها للرأي العام والصحافة وخاصة للناشئة. علاقة الأمازيغ مع مصر، انتصار ششناق على الفراعنة إلى آخره. حان الوقت أن نعطوا الكلمة لذوي الاختصاص. وعلى هذه في البرمجة تاعنا أعطينا أهمية باش ننظموا لأول مرة ندوة وطنية تنشطها نخبة من الأكاديميين وخبراء في التاريخ والتاريخ القديم. تنظم يوم 12 إن شاء الله في نادي الجيش ببني مسوس، وسوف تتعمم هذه نفس البرمجة إلى ولايات أخرى. كذلك بمناسبة عيد يناير المحافظة السامية الأمازيغية بادرت بإعداد مجموعة من إصدارات سوف توزع يوم 11 و12 يعني باش نوضحوا الصورة للترويج حول التاريخ الجزائري. لابد أن يكون مرجعية ومفخرة للشعب الجزائري. عندنا حضارة وعندنا بعد حضاري، ما نحصروش اللغة الأمازيغية إلا في اللسان، في اللغة الأمازيغية أكثر من هذا. إذن البرمجة تاعنا خصصناها باش يكون نقاش مع المختصين. كذلك البرمجة من خلال هذه المحطات الثلاثة التي أدرجناها في البرنامج. المحطة الأولى الافتتاح الرسمي في لغواط، المحطة الثانية في الجزائر العاصمة 11 و12، هناك مجموعة من الأنشطة مع بلدية الجزائر العاصمة، مع شركاء، مع دوائر وزارية. كذلك المحطة الثالثة اللي هي محطة مهمة الاختتام تكون في ولاية تلمسان بتنظيم ملتقى دولي حول الفن المعماري الأمازيغي، وتكون مراسيم الاختتام. قبل أن نفتح النقاش ونعطي الكلمة للأخ الأستاذ حارش، نفتح يعني القوسين باش نعلق على هذا المكسب، على مكسب إنشاء المجمع الجزائري للغة الأمازيغية. احنا في المحافظة السامية الأمازيغية يعني نباركوا ميلاد هذا المجمع ونقدموا كل الدعم والسند للهيئة الجديدة اللي لازم نرافقوها باش نضمن الظروف الموضوعية لانطلاقة قوية لهذا المجمع. ونباركوا الرئيس المعين من طرف فخامة رئيس الجمهورية الأستاذ جلاوي محمد، اللي يعني باش يكون مع المحافظة السامية الأمازيغية عمل تنسيقي تشاوري لمرافقة هذه الهيئة الدستورية اللي راهي في الدستور في المادة 4. مجمع يقدم الإضافة للمحافظة السامية الأمازيغية للتكفل بإشكالية اللي هي تهيئة اللغة الأمازيغية، اللغة المعيارية، القاموس المرجعي حول الأمازيغية. باش نوضح الصورة أن هناك عمل ينتظرنا، عمل كبير، وضروري أن نتكلم اليوم عن علاقة تنسيق وعلاقة تكامل بين المحافظة السامية الأمازيغية والمجمع الجزائري للغة الأمازيغية. كذلك النقطة الثانية حول تقييم سنة 2018. 2018 سنة حاسمة، والحمد لله مكنتنا من فتح آفاق، وقمنا بتقييم سنة 2018 في آخر محطة للبرنامج الذي سطرناه في ولاية أضرار بتنظيم الدورة الرابعة لورشات الترجمة، وكانت بحق يعني تجربة قدوة لكثير من مؤسسات قطاع الثقافة باش نديروا الجسر بين اللغتين، اللغة العربية واللغة الأمازيغية، من خلال ترجمات. ودعينا يعني مختصين في الترجمة وأدباء كتاب دور نشر، وأخذنا مجموعة من الالتزامات. وكذلك سطرنا البرنامج الجديد تاع 2019 يعني بإشراك كل الأطراف، وخرجنا يعني بخريطة طريق عمل ينتظرنا، عمل في الإبداع بكل المتغيرات اللغوية الأمازيغية، ترجمات، وكذلك تعزيز مكانة اللغة الأمازيغية في منظومة التكوين في عديد من الوزارات. لأول مرة نترجم محتوى بوابات إلكترونية لعديد من الوزارات بطلب من الوزارات،
وكذلك مشروع مهم هي تواجد اللغة الأمازيغية في الفضاء الرقمي، يعني تمويل مشروع كبير المدرسة الافتراضية باللغة الأمازيغية وقاموس رقمي أيضا بتمويل من وزارة البريد والرقمنة. هذه مشاريع يعني سوف نجسدها إن شاء الله في البرنامج الجديد برنامج 2019. كذلك كل ما قدمناه كاقتراح من خلال توصيات الملتقيات العلمية التي نظمناها في 2018 يعني الشركاء أخذوها بعين الاعتبار، وكان آخر يعني مجهود برز من خلال اقتراح دار المالية والصرف ب يعني ترويج صور لقادة يعني الممالك النوميدية في كثير من إصدارات هذه الهيئة، وكذلك ما نحن كمجهود ملموس في 2018 كل الطوابع البريدية التي تصدرها بريد الجزائر أيضا باللغة الأمازيغية. هذه يعني حصيلة برك من الأشياء التي تجسدت بغض النظر عن المجهود اللي هي أولوية بالنسبة للمحافظة السامية الأمازيغية من تواجد اللغة الأمازيغية في المدرسة. هناك تحسن، هناك تعميم تدريجي تواجد اللغة الأمازيغية في عديد من الولايات، ولكن التصحيحات التي جسدناها هو تواجد وتثبيت مكانة اللغة الأمازيغية في الطور الابتدائي، تخصيص مناصب مالية لتواجد الأمازيغية في كل ولايات الوطن، وحققنا هذا المبتغى الأمازيغية ببعدها الوطني في كثير من الولايات الحمد لله. ودون إطالة أحيل الكلمة لكم وما بلغ الأخ سي حارش، وشكرا. شكرا سي الهاشمي عساد. على كل حال سي الهاشمي نظرا للالتزامات مع عدة وسائل إعلامية راح يغادرنا بعد ربع ساعة، ولهذا أنا نفضل بعض الأسئلة اللي تكون موجهة لسي الهاشمي عساد، ثم نواصل في الجانب التاريخي مع الأستاذ محمد الهادي حارش أستاذ التاريخ والحضارات القديمة جامعة الجزائر. ولهذا نفضل يعني نفتح أسئلة مع الإخوة الصحفيين. Avant d'ouvrir le débat aux journalistes, je me permets de vous poser une question, M. Assad. Vous avez placé cette année la célébration de la journée de Yenneir sous le slogan Racines, diversité et unité. Comment justement le HCA compte-t-il arriver à cette unité de tout le peuple algérien pour accepter et intégrer et adhérer à cette identité amazigh? L'adhésion, on la constate sur le terrain. C'est la réappropriation et la réhabilitation de la dimension amazigh, c'est une revendication citoyenne. Je dis que l'État a pris en charge cette revendication depuis la création de cette institution, le Haut Commissariat à la Mazérité en 1995, et le processus donc a permis de faire avancer un peu cette réhabilitation auprès de beaucoup de citoyens. Tamazight n'est pas concentré uniquement dans les régions amazigophones. On le constate de par notre plan d'action. Chaque année, le HA anime des événements scientifiques de formation à travers le territoire national. On a pris en charge aussi cette demande du mouvement associatif. Beaucoup d'associations ont pris en charge le segment amazigh dans des régions non amazigophones. Nous l'avons constaté aussi depuis 2014, de par cette demande exceptionnelle exprimée depuis l'officialisation de Tamazight, l'ouverture d'espaces d'apprentissage de Tamazight pour les non-amazigophones, un engouement exceptionnel, nous l'avons constaté. Nous avons ouvert une vingtaine de sections d'alphabétisation en langue amazigh dans beaucoup de régions. Nous sommes sur un programme avec l'Office national d'alphabétisation. Désormais, c'est un dispositif à Taroua, donc pris en charge par l'association algérienne Iqra et l'Office national
d'alphabétisation et d'apprentissage pour adultes, et le HA. Le rôle du HA, c'est de mettre un contenu. Donc, Tamazight est une revendication de tout le monde, nationale, et la dimension nationale, elle est exprimée de par le plan de charge de notre institution. Donc, le slogan unité, il est exprimé au quotidien. Justement, il est important de mettre comme ça des programmes pour prendre en charge cet enseignement de Tamazight, parce que l'essentiel, c'est à l'école. Donc la mission principale, pour le rappeler, du HA, c'est l'introduction de Tamazight à l'école. On ne parle plus d'introduction, 24 ans après, on parle d'une autre étape, consolider l'enseignement de Tamazight. D'où l'engagement du HA avec le secteur concerné, le ministère de l'Éducation, la généralisation graduelle. Généraliser graduellement, mais il faut mettre comme ça des textes. Tamazight doit être protégé par des textes. Je parle de l'enseignement à ce jour 2019. On doit prendre en considération qu'il est important de revoir quelques textes. Je parle de la loi de l'orientation de l'éducation nationale. Tamazight est facultatif à l'école. Il est important de revoir quelques textes pour justement traduire cette option, cette vision de Tamazight national. Tamazight national est dans la Constitution depuis 2002, mais avec caractère officiel, c'est aussi un travail au quotidien. C'est l'engagement du HA de traduire avec des documents palpables l'officialisation de Tamazight, mais Tamazight officiel, c'est l'affaire de tout le monde. Des institutions de l'État, d'accord, mais aussi des citoyens. Merci. Le débat est ouvert, oui. Seulement. سيولا ستمازيغت في العيد يناير دي ذكرى تمزوروت لشانكا تنمر أدريني أسفوق الفيشطان يناير الفيشطان يسدوكلن أوكي زيرين الفيشطان إلا الفيشطان توسن ذي تواشولين توسن ذي التمن تمورث سوذ ميسون صيف إلى ندين يتواعد يعني الجريدة تنصيف الفيشطاث ذي تمورثنا ذين يخدم موسيقى مني انتي موسيقى شحال ياكي خاطر 1999 اسقاموني انتي موسيقى يتختارين البعض من الولايات يوكل هذا يخدم الفيشطا فارا توش خامن فارا تذوكليوين تي السنين الحمد لله دنيني إلى ندين اسلوين تيكذا مسا عبد العزيز بوتفليقه يجزميت دراي الفيشطا نير سوذ ميس ونصيف المعنى سوى كان أجايرين هذه الطف هذه شكونطض القمزرو ينس تجد المعنى تمزوروث تيسنات يناير ذين يخسدو كلن أين يخسدو كلن إلا قنطف ذكس ذين يديف كان أذم تجمات سي جهدا تجمات غير جايرين ذين ولا إلين ذين ولا أسقوساقين هيلو أسقوساقين يخلف وياض خطر أسقوساقين الكلفة أكتسقو من دولة ولات الجمهورية في كان دافوذ تيدوك لي وين تيذ لسانين واسني مرادا غنا طاستا غمسان يقف كان فوذ يوكن إجزايرين التكاكين الطفن القمزروين سم. Oui. S'il vous plaît, voulez-vous vous présenter et présenter l'organe, le journal que vous présentez? Merci. Mohamed Moulich pour Liberté. Donc, il je voudrais poser la question en français pour permettre à tout le monde d'en saisir un petit peu le sens. Justement, on n'adhère pas à une identité, on se réapproprie son identité. Ma question concerne, si vous permettez, l'enseignement du Tamazight. Oui. Vous avez toujours plaidé à sa généralisation graduelle, mais en face, vous avez quand même des obstacles. Mais en face, il y a quand même des obstacles. Vous venez de parler de la loi de l'orientation scolaire. On sent qu'il y a un déséquilibre entre une officialisation et ce qui se passe réellement sur le terrain. Pourquoi la Constitution consacre à Tamazight langue nationale et officielle, mais à l'école, elle fait toujours face à des obstacles.
elle fait toujours face à des obstacles. Quel est votre plaidoyer pour en finir avec cette situation que d'aucuns dénoncent? Ma deuxième question, si vous le permettez, c'est votre relation avec l'Académie. Est-ce qu'on peut avoir un peu plus sur le rôle de chacune des institutions? Alors, l'enseignement de Tamazight, si on fait un peu le bilan, il est important de faire l'audit des 24 ans d'enseignement de Tamazight. La phase expérimentale jusqu'à 2014, nous avons donc même mis à la disposition du grand public, de la presse, le bilan rapport du HA, lecture statistique, l'évolution. Mais depuis 2014, il faut le dire, grâce à cette passerelle avec le ministère de l'Éducation nationale, donc il y a eu beaucoup d'avancées. Donc sur le plan statistique, le contingent élèves, apprenants, mais aussi enseignants. Beaucoup de postes budgétaires dégagés par l'État. Et grâce justement à cette commission mixte installée le 21 février 2014, avec Madame la ministre de l'Éducation nationale. Donc nous avons pris en charge beaucoup d'aspects, réglé beaucoup de problèmes d'ordre pédagogique. Sur le plan du contenu du manuel, il y a de la qualité. Donc le livre deuxième génération, il est là. Pour la première fois, on parle d'éléments du patrimoine, de Massinissa, de Yennayer, manuel scolaire. Donc il y a eu des évolutions. Plus que ça, pour la première fois, on assure conjointement avec l'Éducation nationale, la formation continue pour les enseignants. C'est bien de recruter des enseignants, mais il est important un enseignant issu d'un master licence Tamazight, c'est pas évident qu'il pourra enseigner correctement. Donc la formation est importante pour le HA et l'Éducation nationale. Et nous avons mis sur rail cette option qui est la généralisation graduelle. Depuis 2014 à nos jours, Tamazight est sur l'ensemble des wilayats. Les correctifs possibles, c'est de revoir cette affectation des postes budgétaires vers le palier primaire. C'est ce qu'on est en train de faire. Et faire des visites mixtes. Désormais, donc le HA et l'Éducation nationale, moi je respecte les attributions et les prérogatives du secteur de l'Éducation nationale. On est sur le terrain pour constater les difficultés de nos enseignants de Tamazight qui sont un peu partout à travers le territoire national, à Tinzawatina, à Ain Salah, à Saïda, à Tiaret. Hier, j'ai assisté à un cours modèle à la Rouat. Bien sûr, il faut prendre note de toutes les lacunes, il y a des entraves d'ordre bureaucratique qu'on constate. Et c'est pour ça que moi je plaide pour relancer la commission mixte HA, ministère de l'Éducation nationale, envisager des assises avec l'ensemble des DE et actualiser la note circulaire de 2004 pour réglementant un peu l'enseignement de Tamazight. Il y a un problème d'ordre emploi des temps qui est posé par l'ensemble des enseignants. C'est des choses qu'on peut prendre en charge dans le cadre de la concertation avec le ministère de l'Éducation nationale. Il est important de parler d'un plan. 2019, c'est un défi. Nous devons avoir aussi cette vision de dire quand Tamazight sera dans l'ensemble des établissements scolaires. Plus de 27 000 établissements scolaires. Je pose la question à Madame la ministre de l'Éducation nationale. Il y a donc la nécessité d'avoir une vision globale sur l'évolution, mais la volonté de l'État, c'est de parfaire ce processus Tamazight à l'école par la révision aussi des textes. Je parle de l'actualisation de l'ordonnance, mais aussi de la loi l'orientation de l'éducation nationale de 2008. 2008 à 2016, depuis l'officialisation, il y a un décalage. Je cite l'article 34 de la loi de l'orientation. L'article 34 parle d'ouverture de classe s'il y a demande. Qui est en mesure de provoquer la demande? Est-ce que c'est le rôle du HA ou de l'éducation nationale? Donc il est important d'adapter les textes conformément à la Constitution.
La relation achat-académie, c'est une relation d'interaction, relation complémentaire, et c'est nécessaire de compléter l'effort du achat par un panel d'experts, d'académiciens pour prendre en charge. Nous avons pris sur notre mission beaucoup d'aspects. C'est une mission lourde. La réhabilitation de la mazérité, la promotionnalité, c'est pour vous dire l'engagement de l'État. L'État a mis tous les moyens pour mettre les dispositifs et les instruments institutionnels. Nous devons saluer l'effort de son Excellence le Président de la République. Depuis l'officialisation de Tamazight, il y a eu création d'un centre national pour la recherche, centre national de recherche en langue et culture amazigh. Il y a 4 départements de langue et culture amazigh. Ouverture d'une section de Tamazight à l'ENS de Bouzaréha. Et nous sommes sur un programme avec le secteur de l'enseignement et de la recherche pour généraliser les DLCA à Tamarasset, à Adrar. 2018, l'effort du HA, c'est de faire la passerelle avec beaucoup d'universités. 2018, nous avons signé 4 conventions importantes avec l'université d'El-Oued, l'université d'Adrar, le centre universitaire de Tindouf et hier avec l'université de La Route. Oui. Ça fait Moudjahid dans version amazigh. Tout à fait. Voilà. Mais vous avez annoncé donc récemment l'inauguration de la statue à l'effigie du roi Massinissa. Quand est-ce que ça sera fait? Et qu'est-ce que ça représente sur le plan symbolique, culturel et historique pour le partager? Merci. Projet statue Massinissa, juste à titre de rappel, il y a eu le colloque international organisé par le HA en 2014, septembre 2014, sous le haut patronage du président de la République, à Al-Khroub. Pour la première fois, on parle, et c'est un colloque d'envergure. Beaucoup de participants des États-Unis, de France, de Grèce, d'Algérie, bien sûr, d'Italie, pour vous dire un peu notre histoire porte l'intérêt de beaucoup de chercheurs à l'étranger. Notre mémoire est éparpillée. On doit prendre en considération, d'où cette passerelle, et je remercie notre consultant, M. Harouch, qui nous a accompagnés dans cet engagement de s'investir sur l'axe histoire et histoire antique. 2014, donc premier colloque, suivi par un autre colloque sur Jugurtha en 2016, sur Apulé à Soukharas en 2015 et Sifax à Intimouchen. Je reviens au colloque sur Massinissa. Une des recommandations de ce colloque, c'est de mettre une statue Massinissa au cœur d'Alger, à Alger ou à Al-Khroub. Donc nous avons fait des démarches. Ce n'était pas facile de convaincre parce que, c'est un financement, c'est un marché. Et nous avons imposé à notre partenaire qui est l'APC d'Alger ce principe qui est la compétition, un concours. Donc c'est bien de choisir un artiste, mais mettre en compétition beaucoup d'artistes pour 2 raisons: transparence et donner la chance à tout le monde. Donc, et ça a pris du temps. Donc première délibération infructueuse, la deuxième, et on était dans la prudence, on n'est pas pressé. Mazal. Donc, alhamdoulilah, il y a eu une première délibération avec des réserves. La réserve parce que, comme nous savons l'histoire des statuts, مسألة الملامح تنباديس l'expérience voilà, dire statut تنحيها, et surtout parce qu'il s'agit de l'histoire antique qui fait d'ailleurs Massinissa. Donc on a pris toute la prudence en considération. On a accompagné les artisans, l'idée au marché. On les a accompagnés jusqu'à l'atelier. Donc on est prêt. Et l'APC donc, a mis les moyens. Je félicite et je remercie le président de l'APC d'Alger Centre et le Wali d'Alger, donc le Wali Zour. Donc la statue Massinissa est dans notre programme cette année. Et on souhaite تكون بمناسبة يناير. Mais on a fait aussi un choix du site
pour abriter la statue Massinissa au cœur d'Alger, c'est la place Tafoura. Vraisemblablement, il y a une autre orientation, une autre proposition de la placer ailleurs. Ça reste les attributions du Wali d'Alger. L'essentiel à Tender, le 12, le 13. On ne doit pas faire une pression sur les artisans. L'atelier, tout est fin prêt. Mais ce qui est important, statue Massinissa Alger, c'est imminent. Statue Massinissa avec une légende pour vulgariser pourquoi Massinissa et Café Massinissa en Tamazigh, c'est en arabe. Donc يبقى احنا نقولوا يا حبذا تكون نحترموا لا ديليبراسيون تكون في لا بلاص انيسيال لا تحولت الاعتبارات احنا ما على بالناش بها وين صلاحيه تاع الوالي نحترموها. L'essentiel Tender, parce que l'espace aménagé, il va accueillir, on peut recevoir beaucoup de scolaires. On doit tout faire pour mettre des espaces comme ça, pour الناس يعرفوا شوية au moins قسط صغير تاع التاريخ. نثمن كذلك مجهود تاع وزارة البريد. الناس ما يعرفوش باللي كاين مجهود تندار، ما درناش ضجة عليها، فتحنا متحف خاص بالوثائق الطوابعية الجزائرية لأن l'histoire de la philatélie raconte notre patrimoine, raconte notre histoire. Merci. كبسي دي سوار الجيري مسيو عصاد الزفلاون مسيو عصاد bon واحد 24 heures après l'annonce la publication du décret présidentiel portant création de l'académie, des voix, surtout sur les réseaux sociaux, relèvent personnellement je connais une bonne vingtaine parmi les membres de la nouvelle académie, dont un ancien collègue, un collègue de chambre, un camarade de chambre. Donc, mais il y a des voix, toujours, parce que c'est une œuvre et il n'y a pas d'œuvre complète, il y a toujours des voix qui disent qu'il y a absence de berbérisons, d'excès de berbérisons dans l'académie. Ma deuxième question, c'est attrait à la socialisation de Tamazigh. Par exemple, les panneaux de Tamazigh. Bon, quand ça relève de l'initiative privée, l'erreur elle est pardonnable. Mais quand ça relève un centre hospitalier, par exemple, j'ai vu sur Facebook, centre hospitalier à Inkarchen à jour. Alors, je ne comprends pas, est-ce qu'ils ont amazighisé Taroumith? Non, ils ont arabisé ça. Je ne comprends pas. Alors, centre hospitalier, ou centre hospitalier Sfina. C'est-à-dire qu'ils n'ont fait que traduire Taroumith, franciser Tamazigh. Et ça reste la même chose. Donc, et dire que normalement les choses c'était un privé, mais à ma connaissance, l'ACA, les parties prenantes, normalement les choses ne doivent pas se faire. C'est un massacre de Tamazigh. Je regarde. Et puis là, ما يسفينا alors تسيرون ما كنا زرت راه كان دافريد واش وصل في الصداره تو ريسبير با ديريكت لي كاركتر والفيروا مي جو ريغريت Tamazigh ça les règles. Il y a un mot, il y a un déterminant, un espace. Ils sont en train de massacrer ce maïe. C'est que personnellement, je mets les mots à la bête, ça Sahara. J'ai honte. Parce qu'ils sont en train de massacrer ce maïe. Monsieur Kepsi, je commence par la deuxième question. Monsieur Kepsi, alors la deuxième question, la responsabilité, non, on l'assume. Le HA a pris l'initiative avant de faire des propositions au secteur concerné. Nous avons pris le soin de réunir des universitaires autour d'un rendez-vous important, des ateliers pour mettre un document de référence, un glossaire des frontons qu'on a distribué à toutes les institutions de l'État. On a mis en ligne le site de l'APS. On a distribué aussi dans le cadre des activités du HA un peu partout. Okay, première étape. Deuxième étape, on a répondu à la demande, depuis l'officialisation de Tamazigh, la demande des institutions et des citoyens. On a mis un dispositif 1066, un téléphone vert qui sonne H24 au HA, et depuis l'installation du 1066, plus de 800 et quelques, 850 jusqu'à la veille de mon départ sur la route. Et c'est des demandes honorées par l'institution. Je félicite l'équipe d'encadrement du HA. C'est une équipe
dévoué qui a pris en charge tout ce travail et à la minute près. On donne la version PDF pour transcrire correctement la version amazigh. Il y a eu des initiatives en solo d'autres personnes, mais non, ils ont frappé à la mauvaise porte. Mais je ne vais pas faire dans l'agression. نقول اللي دون تيفينا في مثلا المستشفى الفلاني هاو غلط circonstance atténuante غلط احنا on l'interpelle pour le revoir mais un fronton c'est une dépense alors on les a reçus ils paniquent c'est vrai احنا نقول لهم اولويه لازم تصحوها ماشي قال تمازيغ وزكتيطيك ça c'est important et on l'a constaté même à Tizi Ouzou. L'entrée du tunnel, il y aura entrée du tunnel. Donc nous, on a mis une alerte. Si vous voulez transcrire et traduire, venez au Hacha. Prenez en considération le travail accompli par les traducteurs du Hacha. Donc il faut relativiser. Il y a du bon travail qui est en train de se faire. Le bel exemple a été donné hier à l'Arouat. La wilaya de l'Arouat est la wilaya modèle pour la mazérisation sans faire de bruit. Hier, une série de frontons inaugurés. Toutes les et je vous le dis. Donc on est sur un processus et je salue l'initiative du ministre de l'Intérieur et des collectivités locales qui a repris le document de référence du HA, il l'a généralisé. C'est une instruction باش نبداو خطوة خطوة بالعقل لكن قارني ترقيين سلم. Donc il y a un travail qui a commencé, on doit le faire et parfaire. Le choix de la composante de l'académie, il faut savoir que le HA est partie prenante, d'accord, dans le processus, dans le texte, mais le dossier est confié au ministère de l'enseignement supérieur et de la recherche scientifique. Il y a une note du ministre pour tous les recteurs des universités algériennes, pour des propositions de noms, de CV. C'est un choix fait selon un critère, le critère universitaire, d'accord. D'autres critères peut-être pris en considération, l'équilibre, les variantes, mais ce n'est pas pour autant dire on va faire le procès. Il y a une composante, elle est là. Il y a des berbérisants dans cette liste. Il est important aussi de féliciter le choix le président de cette académie. J'ai eu c'est un collaborateur du HA, un consultant du HA, quelqu'un qui a fait un choix dans son parcours scolaire universitaire. Le premier à être inscrit en magistère langue et culture amazigh, c'est un berbérisant algérien. Il a arraché ses diplômes à l'université algérienne. Donc, on les laisse travailler. On les jugera par travail. Il a un mandat de 4 ans. Bien. Y a-t-il d'autres intervenants? Madame, Selma. Selma, le micro. La question de la graphie, de ta machine. Pour l'instant, la question de la graphie de Tamazight, pour l'instant, bon, c'est avec l'écriture Tanamri, le latin, de Mouloud Mamri. C'est ça. Est-ce qu'il y aurait d'autres productions en d'autres caractères, justement? Ou bien on restera sur ce qu'a fait les travaux de Mouloud Mamri. C'est ça. Et puis, bon, la deuxième question, c'est quel jour au juste Yennaïr? Parce qu'il y a ceux qui disent le 14, le 12, le 11. C'est M. Harj. Donc, comment peut-on fixer le jour exactement de Yennaïr? Ça, c'est M. Harj. Oui. Il dirait une série. Très bien. C'est bon, c'est bon. Y a-t-il d'autres questions? Madame, On n'est pas trop. appelle-la.
اخاف لو نسير هاشم العصاد اذاعه الثقافيه. بيان سور تكلمتوا على المجمع الجزائري. سيل فو بلاي. وي تكلمتوا على المجمع الجزائري للغه الامازيغيه. ماذا بينا قلتوا باللي راح يكون فيه تنسيق، راح يكون فيه يعني تكامل بينه وبين المحافظه. يعني ربما الخطوط العريضه التي تاملون تحقيقها يعني انطلاقا من هذا المجمع. بارك الله فيك، شكرا. على كل حال شوف الاخوه الصحفيين باش نسيروا مليح الامور، راح يجاوب رابيدمون سي عساد، ثم نعطيو الكلمه للاستاذ حارش اللي راح يتكلم الجانب التاريخي تاع يناير، ثم نختموا هذا اللقاء. لا كيستيون وين على مدار سنه 2018 في كل محطه في كل موعد سؤال يطرح، اي حرف كيف ندون اللغه الامازيغيه. سبق وين تكلمت في عديد من المناسبات، احنا ما استنيناش 2016 ولا 2012، بدينا قبل خلق المحافظه الساميه الامازيغيه. نتكلم على مكسب اول تاع تمازيغ في الجامعه منذ 1990 1990 حتى 2018 او تخرجوا دي بيربيليزون دفعات دونوا اللغه الامازيغيه، اختاروا الحرف اللاتيني المقنن، الحرف اللاتيني ماشي فرنسي. ولكن المحافظه الساميه الامازيغيه اجتهدت، دارت ملتقيات علميه، كاين توصيات علميه خذينا بعين الاعتبار لهذه التوصيات، اخترنا الحرف اللاتيني المقنن. دوننا اللغه الامازيغيه لان الاولويه بالنسبه للمحافظه اولا تدوين هذه اللغه اللي هي لغه شفهيه، الخطر في كثير من المناطق مهدده، لو كان ما دوناش كثير من ما يكونوش قواميس، ما يكونوش الى اخره. والهدف الثاني ان تكون المقروئيه، الناس يقراوا بكل اريحيه تمازيغ. كاين الناس اعطي له النص الحمد لله. الاشكال درك تمازيغ نعموها سي ان بروغرام ناسيونال اللي فو توليري لا بوليغرافي، نعطوا الفرصه للناس بغاو يدونها بالحرف العربي مرحبا، بشرط تكون مقننه. بالتيفينا يا للاسف نقولها غير مقننه، تيفينا غنا تاعنا اللي تيفينا اللي نشوفوها كاين شي خصوصيات تاع تماهق، الناس لازم يعرفوا الحقيقه. درك دوبي 2014 كل سنه نديروا برنامج في إليزي، في أهرير، في جانات. علاه؟ باسكو لا رانا نخدموا مع الناس المعنيين بالتيفيناغ، لازم ثاني ندونوها نقنوها. إذا نحنا نقولوا لازم يكون إبداع بكل متغيرات في لا برودكسيون ليتيرار. نشوفوا درك واش راه يجي، كاين الخط اللاتيني يطغى، هذه الحقيقة، يفول دير الناس ils ont produit. نقول لهم كاع donc il y a une production littéraire en tamazight en latin essentiellement. Il y a une tendance, une émergence تاع ابداع بالحرف العربي بالحرف التيفينا. لاول مره احنا صدرنا في الصالون الدولي للكتاب الحرف التيفينا الاصيل تاعنا، احكام وامثال تاع منطقه جانات. اذا سي بور فو دير لورينتاسيون كون دون اي لا بوليغرافي سي اون سوليسيون بور سي لا رياليتي هذه تاع الحقيقه لازم نتعاملوا بها. نمروا الى مرحله نقول ما لازمش نتسرع، ما نحسموش في الامر، نقولوا علاه لان هذا يكون اشكال للاكاديميه. احنا سعينا على مدار سنوات هذه باش نحو الالغام هذو، باسكو الديناميكيه هذه والمكاسب هذه اللي تحققت كلمه زوج يقول لك باي حرف، لا ماشي بالحرف هذا انا ما نمشيش في الخط. نخلوا المختصين، نخلوا الاكاديميه تقترح ويسون با بريسي. ثاني هل التعامل بالخط الثلاثي هو الانسب؟ انا نطرح السؤال باش ثاني نمروا الى مرحله وين تمازيغ يكون عندها اللي يهضروا عليها، ماشي قال واحد عنده قناعه يتكلم باسم الامازيغيه ولا يقترح. دونك كاين نخبه من الاكاديميين غادي يديروا المجهود تاعهم ويديروا العمل تاعهم بكل جديه وبكل احترافيه وبكل يعني قناعه علميه، يقترحوا الصيغه الانسب. وحنا ثاني بادرنا مثلا نعطيكم الصيغه الجديده تاع المحافظه، التسجيل الصوتي. كل ما ترجمناه زدنا له الاضافه تاع التسجيل الصوتي باش نعطي فرصه للناس يفهموا النص الامازيغي. كذلك الدبلجه، الدوبلاج، كذلك البراي باللغه الامازيغيه.
هذو كاع مبادرات لازم نثمنوها. اذا الاشكال تاع الحرف الناس يعلقوا عليه بالبزاف، لماذا؟ لخلفيه. السؤال تاع اي يوم، انا ماذا بيا نسمعوا الاستاذ حارش. بارك الله فيك. السؤال تاع الاخت الاذاعه الثقافيه، ما ننتظر كعمل وكمشروع مع الاكاديميه يكون بالطبع غادي تجي لحظه رسميه تاع تنصيب هذه الاكاديميه. الناس لازم يتعرفوا ما يتعرفوش، كل واحد وين تعامل. هذا من بين الملاحظات اللي كل خطره نقوم بها، يعني باش الناس يخدموا في اطار شبكه. الجامعات تاعنا يا للاسف ما يخدموش هكذا. دوك الاكاديميه على طول الفرصه يتعرفوا، يديروا البرنامج تاعهم، القانون الداخلي كاين القانون العضوي يحدد الصلاحيات واضحه، وتكون جلسه تنسيق، جلسه عمل مع المحافظه، باش حنا المحور اللي يهم المحافظه نكفلوا به فيما يخص لا سوسياليزاسيون، التوليف الاجتماعي، فيما يخص العلاقه مع الدوائر الوزاريه، هذه من ايضا مهام المحافظه الساميه الامازيغيه، في شق معاينه مجهودات القطاعات الوزاريه في تدريس اللغه الامازيغيه، وكذلك تعميم الامازيغيه في منظومه الاتصال، هذه ايضا من مهام المحافظه الساميه الامازيغيه. والاكاديميه نقولوا لازم نديروها على الطرف، تخدم بكل اريحيه بعيد عن الضغوطات وعن الضجيج. وشكرا. بارك الله فيك. الان نواصل مع الاستاذ محمد الهادي حارش، وهو استاذ تاريخ والحضارات القديمه جامعه الجزائر. سيل بلي الصحافه الله يحفظكم، خليونا نواصلوا العمل تاعنا. La presse, s'il vous plaît. On va aborder avec M. Harish, si c'est possible, le volet historique de Yenayer. Il va nous expliquer le 12, pourquoi le 12 et pas le 14, et le sens de cette date. Voilà. تفضل M. Harish. طيب. On va faire juste une petite pause et on va reprendre. Tard, les journalistes ils ne posent pas leurs questions quand l'invité est là. Ils veulent des questions inédites. C'est dans quelques secondes. On va continuer. On va continuer. M. Harish, M. Assad, il avait des engagements ailleurs, il était obligé de partir. Mais on va continuer avec M. Harish. S'il vous plaît. On va reprendre la conférence, si c'est possible. Voilà. On reprend les travaux. Merci. أنا نستناوكم سي عباد pour reprendre les travaux. معليش.
Donc, comme je disais, M. Harj va aborder le volet historique de Yennayer. Il va commencer par répondre à la question de Madame. Pourquoi un 12 janvier et pas un 14? M. Harj. Il répond à la question et on reposera des questions après. Saha, merci. طيب بسم الله والصلاة والسلام على رسول الله. C'est bon? نحاول نتطرق في هذا التدخل إلى 3 نقاط. اكتفي ب3 نقاط. النقطة الأولى هي يناير. لماذا تسميت يناير؟ من أين استمدت هذه التسمية؟ ثم لماذا 12 أو 13 أو 14 مثل ما ذكرت السيدة؟ ثم نختم لماذا 2969؟ هذه النقاط. اكتفي بهذه النقاط. أولا كلمة يناير كثير يقول بأن هذه الكلمة مستمدة من الكلمة اللاتينية ينايروس. اللي عند الرومان يقول لك هي تعني إله البدايات، لو ديو دي كومونسمون. أنا نقول كيفاش كان يناير أو ينايروس هو إله البدايات، ونحن نعلم أن السنة الرومانية لا تبدأ في يناير. السنة الرومانية ليكون في علم الجميع أنها من اليوميات القليلة اللي تعتمد على التقويم الشمسي. عندنا 3 يوميات في منطقة البحر المتوسط اللي تعتمد على لأن اليوميات ما تعتمد على التقويم القمري ولا التقويم الشمسي، يعني كالندري لونار ولا الكالندري سولار، هذو هما اللي كاينين. إذا كان نعطيكم اليوميات القديمة، الإغريق في حد ذاتهم يعتمدوا على التقويم القمري، العرب يعتمدون على التقويم القمري، العبرانيين يعتمدون على التقويم القمري، الكلدانيون يعتمدون على التقويم القمري. فقط المصريين والأمازيغ والرومان اللي يعتمدوا على التقويم الشمسي. نحاول نعطيكم خصوصيات كل تقويم من هذه التقويمات 3. ابدأوا بالتقويم المصري باش من بعد نجيكم للروماني باش نشوف كلمة يناير إذا كانت صح خذيناها على الرومان ولا هما خذوها علينا. كلمة خذوها علينا هذه بالك تجيبكم كبيرة شوية. اسمح لي دوك أنا مانيش عارف، أنا الآن مازال مانيش عارف. أنا الآن مازال مانيش عارف. إذا التقويم المصري هو تقويم شمسي حقيقة، سي ان كالندري سولار، ولكن هذا التقويم يؤقلم مع البيئة المصرية اللي تعتمد على النيل. مصر ما يعتمدوش في الزراعة تاعهم على الأمطار، وإنما يعتمدوا على النيل. كنتيجة لذلك راح يقسموا السنة تاعهم إلى 3 فصول وليس 4 فصول مثل ما موجود عندنا احنا. 3 فصول اللي هي أخت اللي هو فصل فيضان، برات وشمو، يعني الفصول 3 كل فصل من هذه الفصول 3 ب4 أشهر، مما يعطي سنة من 12 شهر، كل شهر ب30 يوم، 12 في 30 يعطينا 360 يوم. 360 يوم. بعد نهاية الفصل شمو اللي هو فصل الحصاد، بعد الحصاد تتم الاحتفالات شكرا للآلهة بالنعم التي أنعمتها على السكان لمدة 5 أيام ب5 آلهة، ولهذا تصبح السنة الشمسية عند المصريين فيها 365 يوم. هذا بالنسبة للمصريين. إذن يعتمدوا 3 فصول. نأتي إلى اليومية الرومانية.
رغم أن اليومية الرومانية هي يومية شمسية مثل المصرية أو مثل المغربية، ولكن اليومية الرومانية كانت بعيدة جدا عن الحقيقة. اليومية الرومانية فيها 10 شهور فقط في البداية تاعها، 10 شهور، والبداية تاعها في شهر مارس اللي هو إله الحرب. مارس نعطيكم الأسماء تاعها: مارس، أبريليس، مايو، يونيو، كوانتيليس 5، سيكستوس اللي هو 6، سبتيموس اللي هو 7، أوكتافوس اللي هو 8، نوفمبر اللي هو 9، ديكمبر اللي هو 10. 10. يأتي فيما بعد الملك نونا أو الملك طاركوينوس، يعني في القرن السادس أو القرن الخامس، ليضيف شهرين اللي هو وشهر جانفي، يصبح السنة تاعهم فيها 12 من الشهر كما احنا، ولكن دائما كانت بعيدة في عدد أيام، لأن البداية تاع 10 شهور كانت السنة عندهم فيها 304 أيام فقط، يعني حتى أقصر حتى من اليومية القمرية اللي نعرفوا اللي فيها 355 يوم في السنة. فحتى بعد إضافة هذين الشهرين كانت السنة الرومانية قصيرة بالقياس إلى السنة الشمسية. هنا يجي يوليوس قيصر، جولي سيزار، ولهذا نسميه لو كالندري جوليان، يجي يقوم بإصلاح في لو كالندري جوليان، في لو كالندري سولار، في لو كالندري رومان. وقتاش يقوم بهذا الإصلاح؟ هنا السؤال تاعي مهم جدا. يقوم بهذا الإصلاح في سنة 46 قبل الميلاد. لماذا 46 قبل الميلاد؟ سنة 46 قبل الميلاد نعرفوا جولي سيزار قام بالحرب، حرب الإسكندرية، اللي الفترة اللي تزوج فيها مع كليوباترا وكذا كذا، معروفة القصة تاعو en 47 مع بومبي. ثم انتقل في سنة 46 إلى منطقة شمال أفريقيا في حربه ضد يوبا الأول، معركة تبسوس، باتاي دو تبسوس en 46. قيصر عندما اتصل بهذه بالمنطقتين لاحظ اليوميتين المصرية والمغاربية. المغاربية اليومية تاعنا احنا هي يومية شمسية تتكون من 4 فصول: أنفذو أو أويل كما يقولوا الإخوة في التوارق، أميوان اللي هو الخريف، طاغراست أو طاغرست اللي هو فصل الشتاء، ثم تفسد اللي هو فصل الربيع. منذ بداية التاريخ هذه الفصول كانت موجودة. طبعا قيصر لاحظ أن هذه اليومية أقرب إلى، وإحنا فيها عندنا فصل الشتاء وفصل الصيف 93، يعني فيهم 93 يوم، بينما فصل الربيع وفصل الخريف فيهم 90 يوم، مما يعطي سنة أمازيغية فيها 366 يوم. يعني نقول لكم إذا كان حبينا نقارنوا، اليومية المصرية اللي فيها 365 يوم راه ناقصها ربع يوم. احنا تاعنا زايدة ب3 4 يوم عن اليوم اللي راح يتوصلها فيما بعد. فجولي سيزار راح يطلب باش يقوموا له بإصلاح في اليومية بناء على هاتين اليوميتين، وكانت اليومية الأمازيغية الأقرب إلى الحقيقة. طيب إذا هذا بالنسبة لليومية، تنجي الآن إلى يناير. احنا عندنا كلمة يان يعني الأول يون 1، يان الأول، يان أيور يعني القمر الأول أو بداية الشهر أو الشهر الأول من السنة، الشهر الأول من السنة. فالرومان يأخذوا يان نايروس، كلمة الإضافة يوس في اللغة اللاتينية. السيد اللاتينيست ربما يفهمني في هذا الموضوع. فراحين يبداو هما مادام هما إله البدايات، مادام هو أنت البدايات تاعك راهي في مارس يا حبيبي. اليومية الرومانية
راهي في مارس ماهوش في جونفي. اليوميه المصريه تعرفوا وقتاش تبدا ولا ما تعرفوش وقتاش تبدا؟ تبدا في جويي، لو 19 جويي. على لو 19 جويي الفيضان، بدايه الفيضان مع ظهور نجم الشعاري الفيضان، ويستمر من منتصف جويي حتى منتصف نوفمبر. بعد الفصل الثاني من منتصف نوفمبر حتى منتصف مارس. والفصل الاول اللي هو فصل الفيضان اللي يتم فيه بذر الحبوب. في الفصل الثاني تنمو هذه الحبوب ثم تحصد في الفصل الثالث. اذا بدايه السنه عند المصريين في جويي، عند الرومان في مارس، بدايه السنه احنا عندنا في يناير. اذا كلمه يناير يبدو لي ان يناير اللي هي معناها يكونوا خذوها فعلا من عندنا. ونقول لكم حاجه اخرى، ان اشياء كثيره في تاريخنا نسبوها للآخرين، وعندنا أشياء كثيرة جدا نقولها في موضوعات كثيرة. يكفيني نعطيكم حاجة فقط باش نروح للنقطة الثانية تاع 12. لماذا 12؟ الحضارة الإغريقية الرومانية، لا سيفيلاسيون غريكو رومان، اللي هي تعتز بها أوروبا. نقول لكم حاجة، أن منطلق هذه الحضارة هي منطقة جزيرة كريت. الحضارة الموجودة في كريت اسمها الحضارة الإغريقية الباكرة. هذه الحضارة الإغريقية الباكرة كل المؤرخين الآن يتفقوا باللي المنطقة الجنوبية الغربية من كريت فيها حضارة ليبية. عندما أقول حضارة ليبية معناها حضارة أمازيغية. إذن هذه الحضارة الإغريقية الرومانية يفتخروا بها، مادام المنطلق تاعها هي جزيرة كريت. أنا المنطلق ونقول لكم كيفاش تاني باش ما تقولوش تصحر اللي عرفته الجزائر، أو تحول المناطق الجنوبية من الجزائر نحو التصحر، طبعا ستدفع بالإنسان إلى الهجرة. وين يهاجر؟ وين كاين الماء؟ أنا ما نتبعش الهجرة تاعو نحو الجنوب، نتبع الهجرة تاعو نحو الشمال، نلقى الأثر تاعها كلها في منطقة الأطلس الصحراوي عندنا هنا في الجزائر. وتروح منطقة فزان في ليبيا تنقسم إلى فرعين، واحد يروح إلى طيبة في مصر والآخر يروح إلى برقة في ليبيا. هذه المجموعة اللي توصل إلى برقة في ليبيا هي اللي توصل السير تاعها نحو جزيرة كريت. يعني المنطلق تاعها هي منطقة البوغار والتصيري. بون هذا هيرودوت يقول هذا الكلام، هيستوريان غريك هو اللي يقول هذا الكلام، ويقول حتى على اشياء اخرى. هيرودوت، شوف هيرودوت في القرن الخامس يقول الاغريق تعلموا عن الليبيين عن الامازيغ كيفيه صناعه الجبن، كيفيه استخراج العسل، كيفيه قرن العربه الى 4 خيول. على بالكم باش العربه تجر 4 خيول لازم يكون يتوزع عملية الجر بين الخيول 4، ماهيش عملية بسيطة. فيقول هيرودوت هذا إغريقي يقول باللي تعلموها على الليبيين، وأشياء كثيرة جدا ماهوش مجالها الآن، فقط كي قلت على الحضارة رحت لهذا المجال. هذا بالنسبة لي لو برومي أو يناير. كلمة يناير منين جات هذه الكلمة تاع يناير. نروح لو 12 إذا كان لو 12 ولا لو 13 ولا لو 14. لو 12 عندما قام يوليوس قيصر بالإصلاح في اليومية، لو كالندري جوليان. لو كالندري جوليان اللي واش العمل اللي قام به جوليوس سيزار؟ كاين حاجتين. الحاجة الأولى نقل بداية السنة الرومانية من شهر مارس إلى شهر جونفي، يعني تبعنا بداية تاعنا. هذه النقطة الأولى اللي قام بها جوليوس سيزار. النقطة الثانية قلت لكم كاين مشكل تاع 4 يوم عند المصريين وثلاث أرباع اليوم عندنا احنا. واش راح يقوم جوليوس سيزار؟ ماشي جوليوس سيزار طلب بالجماعة اللي قاموا بالإصلاح، راح تجي فكرة كبس سنة كل 4 سنوات.
بإضافة يوم إضافي لشهر فيفريي يصبح فيه 29 يوم عوض 28 يوم. مش عارف إذا نقول لكم هذا ولا ما نقول لكمش. علاش شهر فيفريي فيه 28 جور فقط؟ قولي لي شو؟ تمغار. Non, c'est une légende. C'est une légende. Non, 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 c'est pas ça. C'est pas ça, c'est pas ça, c'est pas ça. C'est une légende. C'est une légende. واش هو السبب؟ هو السبب واش هو؟ نهار احنا الان اسمح لي برك نعم أنا نترجم بالعربية ولا لا؟ ما عرفت العجوزة العجوزة هي قد عجوزة أنا كنت أنا اللي قلت سمغارتها مش أنا ما قلتش سمغارتها أنا نحب كي نتكلم لي باش يفهموا كاع الناس يفهموا كاع اكزاكتومون. واش صرا؟ شوف أنا قبيلة كنت قلت لكم سبتمبر. Actuellement, il est le 9e mois et non le 7e mois. Septo, c'est 7. Mais actuellement, il est 9. Octobre, il est 8, 10. علاه فيما بعد الجهد اللي قام به جولي سيزار قال له لازم هذا الشخص نعطيه له مكانه في هذا الكالندريي. جاو سماو لو 7e mois باسم جولي سيزار يوليوس وأعطوا له 31 جور. بعد ذلك نهار اللي جا أغسطس لامبيرور أوغست يزيدوا له لو 8e mois يولي تاع أوغست. قال لك كيفاش جولي سيزار كي تي ان كونسول نعطيو له 31 جور والامبيرور نعطيو له 30 جور. سي با سا. واش نديروا له؟ لازم نديروا له يوم هو ثاني. منين نحيوه؟ راح نحينا من المواد فيفريي وحطيناه في مواد اوغست اللي هو اوت. نعم بيان يعني نقول ليجوند صدير سي ليجوند سي ليجوند هذه صدير سي ليجوند يقول لك خرجت ما باش تنتقم من الشهر الاخر وكذا با سي ليجوند. مي هذا علاش باش يفسروا علاش شهر فيفري ناقص يومين او ناقص بالقياس الى باقي الشهور. فعندما قام جوليو سيزار بهذا الاصلاح يبدا التقويم اليولياني اللي اصبح معناها عندنا فيه 365 يوم وربع يوم اللي نضيفوه كل 4 سنوات يصبح 366 يوم. هذا التقويم اليولياني استخدمنا ربع يوم في خطأ بسيط. هذا الخطأ يتراكم مع السنين ليعطينا في كل 400 سنة يعطينا 3 أيام وربع ونصف. معناها في 1000 سنة يعطينا حوالي 10 أيام. فنهار اللي جاء لو بير غريغوار الثالث عشر يقوم بالإصلاح في اليومية اللي نسموها اليومية الغريغورية الكالندري غريغوريان. كان هذاك الوقت وصلت 1000 سنة فكان عنده زيادة 10 أيام. واش يدير لها 10 أيام؟ راح ينتقل من يوم الخميس 4 أكتوبر إلى يوم الجمعة 15 أكتوبر يعني صوتا 10 أيام اللي كان زايدين في الكالندري جوليان. من 1582 حتى الآن راهي حوالي 500 سنة. معناها فيه أيام إضافية. نعطيك حتى إنجلترا عندما انتقلت في التقويم نتاعها إلى التقويم الغريغوري عوض باش تنحي 12 يوم نحت 13 يوم. يعني احنا الآن ما زلنا نطبقوا احنا ما قمناش بالإصلاح يعني خلينا التقويم اليولياني يمشي. فنهار اللي جاوا الجماعة باش يحدوا التاريخ تاع اليومية تاعنا بداية اليومية تاعنا في الأكاديمية البربرية في سنة 1968 ما نحاوش اللي داروا حبوا يحوسوا على رمز واش يديروا شكون بداية تاع التاريخ وكذا كذا. اتفقوا على اعتلاء شيشنق عرش
مصر وتأسيس الأسرة 22 كنتيجة لذلك هما هذه الأيام ما نحاوهمش. بقات 12 يوم اللي كانت بقينا نحتفلوا ب 12، ولكن من هذاك لو كان نتبعوا هذا الخطأ نزيدوا نقول وحدنا فعلا رانا في 13، ولكن احنا بقينا فقط من 12 اللي كان في سنة 1968 وحبينا نخليه يكون تاريخ ثابت. هذا إذا هذا بالنسبة ل 12 يبدو لي أنني جبت عليه ربما. Très bien. معليش. اسكواس اسكواس هو البدايه مجاز لي بون صدر مليح وكذا تاع لاني مجاز تاع بون اسمحوا لي ما كملتوش، خلوني نكمل ومن بعد نخليكم مجال. On va ouvrir les débats juste après. ماشي مشكله يعني. C'est très enrichissant la conférence de M. Haj. تفضل M. Haj. دونك هذا بالنسبه للجواب تاع راني قلت لكم اليوم الاول اليوم 12 ورايحين نروح 1969. قلت الجماعه في الأكاديمي بربار في سنة 1968 في باريس كل يومية عندها بداية تاعها. المسيحية المسيح، اليومية الإسلامية هجرة سيدنا محمد إلى المدينة. في القديم كانوا يتخذوا باعتلاء الملوك العرش كذا، فالجماعة أرسوا على اعتلاء شيشنق اللي هو من الأمازيغ اللي هاجروا من هنا إلى مصر. اللي قلت لكم أنا الجماعة اللي راحوا لمصر، ففي الحقيقة شيشنق مش هو اللي هاجر، وإنما الجدود تاعو هما اللي هاجروا من منطقة الجريد الآن في ضواحي تونس تقريبا، وهاجر إلى مصر منطقة أهناسيا ثم إلى منطقة سال الحجر قبل أن يؤسس الأسرة 22 اللي هي أسرة أمازيغية، الأسرة 23. فشيشنق أسس هذه الأسرة في سنة 950 قبل الميلاد، سنة 950 قبل الميلاد. ولهذا عندما نضيف نحن الآن سنة 2019 إلى 950 قبل الميلاد نجد أنفسنا في سنة 2969. واضحة يعني، هذه هي العملية. فقط ما دام تكلمت على مصر وعلى شيشنق اعتلى عرش مصر فيما يسمى بالفترة الانتقالية الثانية. سي ليبوك انترميديير اون ايجيبت. ليجيبت عرفت تروز ايبوك انترميديير. ليبوك انترميديير الاولانية من بين الأسرة 6 حتى الأسرة 10، ثم المرحلة الانتقالية الثانية تاع فترة حكم الهكسوس، والفترة الحكم الانتقالي الثالث هو الحكم الليبي اللي احنا كثير منها يتكلم على الأسرة 22. هي في الحقيقة الليبيين حكموا مصر خلال الأسرة 22، الأسرة 23، الأسرة 24، الأسرة 25 فيها نقاش كبير بين المؤرخين، وعندنا أدلة كثيرة اللي ممكن نقولوا بها أيضا هي الأسرة الليبية. وعندنا أسرة مهمة جدا هي الأسرة 26 اللي في مصر اسمها عصر النهضة في مصر، عودة النهضة. فأسرتين ليبيتين كان عندهم دور كبير جدا. الأسرة 22 لشيشنق قام بغزو الشام، واستولى على خزائن الرب في أورشليم وخزائن سليمان، وجاب كميات كبيرة جدا من الذهب. أعاد النهضة من جديد لمصر، وعاد البناء الحضاري من جديد لمصر. هذا بالنسبة لشيشنق. والنهضة الثانية اللي يعني المصريين يسموها صحوة الموت، يعني صحوة تتبعها الموت، اللي هي الأسرة 26 بسماتيك ومازيغ والى اخره، وان كان فتره الحكم تاعها ممكن حوالي 100 سنه، ولكن 100 سنه كانت فتره ازدهار بالنسبه لمصر. اكتفي بهذا القدر، نخليكم بالك شويه مجال للنقاش شويه اذا كان عندكم اسئله. تفضلوا. نتمنى اننا نقدروا نقنعكم.
Oui, تفضلي. Par rapport à Sheshenaka, il y en a qui ont remis en cause les 950 avant Jésus-Christ, la 22e dynastie, Ramsès II. Non. Il y en a qui disent que Ramsès II non, madame, non, madame, chauffez, madame. Combien de siècles on a régné en Égypte? Chauffez. Pourquoi on occulte ça? Bon, il y a des erreurs. نقول لك الخطأ الأول ربما خطأ كما يقولوا غير متعمد وإنما خطأ نتيجة للجهل في بعض الأحيان. يقول لك باللي شيشناق انتصر على رمسيس الثاني أو على رمسيس الثالث. هي رمسيس الثاني عاش في القرن الثالث عشر وشيشناق عاش في القرن العاشر، يعني دي جينيراسيون انتر لي دو. لا ميم شوز بالنسبه لرمسيس الثالث، يقول لك بلي رمسيس الثالث جاء قام بغزو وصل واحد تلمسان وانتصر عليه شيشناق. نو با دي تو، ستادير هذا الفتره تاع بدايه يعني اخر ملوك الكبار تاع مصر هو رمسيس الثالث. بعد رمسيس مصر وحتى في عهد رمسيس الثالث مصر كانت في حاله دفاع وليست في حاله هجوم، خاصه مع منطقه شمال افريقيا. مصر عمرها ما كانت في مرحله هجوم على شمال افريقيا. مصر كان عندها منطقة الشام كانت يعني بين حين والآخر تحاول أن تصر على منطقة الشام. أما منطقة شمال إفريقيا باستثناء محاولة قامت بها الأسرة السادسة لمنطقة برقة ما فيش محاولة مصرية نحو الغرب، محاولة مصر نحو الشمال. وهذا الخطأ اللي تكلم هذا الكلام اللي تكلم عليه. فشيشناق ورمسيس في فترتين زمنيتين مختلفتين على الأقل قرنين من الزمن، وبالتالي مش ممكن يتلاقوا مع بعض. في خطأ شائع والناس يردوا حاجة بهذا الشكل. و مي با اون كوز شيشناق، اون لو مي با اون كوز. واش كاين بالنسبة لشيشناق؟ حاجة اللي لازم نعرفوها أن شيشناق ولد في مصر، زايد في مصر. جدوده هم اللي هاجروا، مش هو اللي هاجر. ولكن نقول لكم السياسة تاعو والليبيين في عهد شيشناق وحتى قبل شيشناق شوية كانوا دخلوا في الجيش المصري. كي دخلوا كان سيطروا على حاجتين، سيطروا على الجيش وسيطروا في المجال الديني. حريشف يعني معبد حريشف في منطقة أهناسيا. فعندما تولى شيشناق نصب الكهنوتية في معبد حريشف في أهناسيا، في هذه الفترة راح يسيطر على الجانب الديني، ومادام هو كان قائد الحامية تاع مدينة أهناسيا راح يسيطر أيضا على الجانب العسكري. وبالتالي هذين المنصبين هو اللي أعطوا له الإمكانية باش يعتري عرش مصر. وهذا اللي اعتلى عرش مصر ممكن نقولوا عليه هو رمسيس الثاني او اسمه شيشناق الثاني، وليس شيشناق الاول، مش الجد تاعو. ولكن فيما بعد عندما سيطروا على العرش راح تظهر ما يمكن ان نسميه دي كولوني، مستوطنات، لان هؤلاء الليبيين اللي كانوا في الجيش كانوا يتقاضوا الاجر تاعهم بقطع اراضي. بفضل هذه القطع الأراضي اللي كان يزودهم بها الفرعون راح يشكلوا مستوطنات. فبفضل هذه المستوطنات راح يسيطروا أيضا على الاقتصاد المصري. يعني في كلام كثير جدا ممكن نتكلموا عليه، ولكن أنا شخصيا شوية مشغول وأنتم أيضا ربما تكونوا عييتوا. تفضل فارد. L'influence d'Israël peut être très grande, que ce soit en Égypte, que ce soit en Europe du Sud. Qu'en est-il exactement? C'est possible très brièvement. Les divinités, c'est des divinités d'abord qui m'a la place, qui m'a Adina, qui m'a Osiris, qui m'a aussi des divinités d'origine à ce niveau nord-africaine. شوف عندنا كيك يعني ديفينيتي بعض الآلهة اللي تكلموا عليها المؤرخين، وكاين بعض الآلهة اللي نتكلم عليها أنا، لأن أنا أيضا نعتبر نفسي مؤرخ إذا كان صح يعني.
Si vous me permettez, c'est-à-dire je vais répondre d'abord à monsieur. كاين 5 من الشاشانقة 5 وحنا عرفنا شيشنق هذا الاول والثاني وبون كيلوت وجماعه هذو عرفناهم في سيربيوم في المنطقه فيه نقش انسكريبسيون دارها شيشنق الخامس يعطي لا جينيولوجي تاع لا فامي تاعو من الاول اللي هاجر حتى العصر تاعو هو. هذه عرفناها من نقش موجود في السيرابيوم في مصر. باش نكمل السيد قبيل انا تكلمت على الهجره اللي مشات من الصحراء الجزائريه اللي كي وصلت الى فزان في ليبيا، جزء منها راح الى برقه لا سيرينايك قرينا، والجزء الثاني الى طيبه في مصر. نعطيكم حاجه باش نفطنوا شويه فقط. في لونسيان امبير يعني الامبراطوريه القديمه في مصر اللي كانت العاصمه تاعها منفيس في الشمال، كان تعبد الاله رع لو ديو رع اللي هو لو ديو سولي. في الموين امبير العصر الامبراطوري الثاني او الدوله الوسطى والدوله الحديثه، عندما انتقل الحكم من منف الى طيبه ولاو يعبدوا واش يعبدوا امون رع. امون رع علاش امون رع؟ لان السكان المغاربه اللي راحوا من هنا كان الاله امون هو اللي يعبدوه. فيه كلام كثير ولكن امون كان يرمز له بالكبش ولا بقرني الكبش. وعلاه؟ علاش بالكبش؟ واحد يقول لي كمان صدر كبش يعبدوا كبش. تعرفوا باللي لو كان نقول لكم واش كانوا يعبدوا فيه كثير فيكم ما يعرفهاش. رانا نعيشوا في القرن 21. كانوا يعبدوا في الكبش خاصيه مش متوفره حتى في الانسان. يقول لك ان الكبش بإمكانه أن يخصب قطيعا من الغنم تكون حتى من 200 شاه. مادام سكان منطقة شمال افريقيا كانوا الثروة الأساسية تاعهم هي تربية الحيوانات، إذا الكبش يساهم بشكل كبير في تنمية هذه الثروة. عبدوا في هذه الخاصية. حنا نقول يعبدوا الكبش، لا، يعبدوا في هذه الخاصية. لازمنا نقراو مليح. إذن حدث نقاش بين المؤرخين المصريين، بالك مع المغاربة شوية، وحنا مازال ما عندناش مؤرخين حقيقة، يعني ما بالك تحسبوني يعني حاجة. يقول لك باللي امون رع جا من مصر عندكم انتم. حتى غزال في الجزء الاول من الكتاب تاعو يتكلم على كي يشوف هذا الكباش تاع ابو عالم وتاع الزناقه هنا عندنا في شمال افريقيا، يقول لك مستهم جناح الحضاره المصريه في الجزء الاول، ولكن يعود في الجزء السادس يقول لك والله ما نقدرش نقول هذاك الكلام نحيه، ولكن ما نقدرش نقول. انا قلت لهم يا جماعه الخير، انا الانسان في شمال افريقيا مع التصحر عنده السبب اللي يخليه ينتقل الى منطقه نهر النيل. بصح واش يجيب الانسان تاع نهر النيل وين الماء دائم يروح للهوغال ولا التصيل اللي هي صحراء؟ هذه النقطه الاولى. نقطه ثانيه، قلت لهم هذه الفكره هذه اللي سموه امون رع، مصر عندما انتقل الحكم تاعها من منف الى طيبه سموه امون رع. الإغريق اللي جاوا من الإغريق إلى منطقة طيبة إلى إقليم برقع سموه زوس أمون. زوس أمون، زيوس اللي هو إله الإغريق. الفينيقيين كي جاوا إلى قرطاجة بعل حمون ولا بعل أمون. الرومان سموه جوبيتر أمون. يعني هذا الناس كاع هما اللي أثروا، لا هما كامل اللي يتبدل غير أمون اللي باقي اللي هو الأصل.
إذا كان هذا هو هيرودوت يقولنا في الكتاب الخامس يقولنا الإغريق ما عرفوا بوسيدون الإله بوسيدون إلا عن طريق الليبيين اللي هو إله البحر. يقول لك عرفناه ما عرفوش المصريين الإغريق إلا عن طريق الليبيين. هيرودوت في القرن الخامس قبل الميلاد. نعطيكم كلمة أخيرة ما دام ذكرت هيرودوت ونسكت. هيرودوت كي يجي يتكلم على السكان في منطقة شمال أفريقيا في القرن الخامس قبل الميلاد يقول ليبيا هي قارة أفريقيا كانت تسمى ليبيا لافريك، لأن احنا كلمة أفريقيا راح نعرفوها في القرن الثاني قبل الميلاد فقط، قبلها كانت لليبي. يقول لك ليبيا كانت تسكنها 4 4 ناسيون. كلمة ناسيون سي امبورطون. 4 أمتان أصليتان وأمتان استقرتا فيها فيما بعد. شكون هما الأصل؟ يقول لك الليبيون في الشمال والإثيوبيون في جنوب ليبيا أصليون. واش يفرق باش يفرق بين الليبيين كلمة لون البشرة. اختيوبس في اللغة الإغريقية معناها المحروق بالشمس. اللون تاعو الأسود هما يسميوه المحروق بالشمس. يقول لك إذن الليبيون في الشمال والإثيوبيون في جنوب ليبيا أصليين، أما الإغريق والفينيقيين فقد استقروا فيها فيما بعد. واكتفي بهذا القدر. علاش نكتفي بهذا القدر؟ لأن كلمة أمة في القرن الخامس الناسيون، فيما بعد نتكلم على القبائل لي تريبي. واكتفي بهذا القدر واشكرك. Merci monsieur Fares. الصحة يعطيك الصحة pour cette enrichissante conférence. Voilà.